چشمانی آهو داری، نگاهی جادو داری، یاری من عاشقاش باز فرما در آشوبم. دلم خواهد روم بر کوی مادر، тоҷикистон кишварест соҳиби тамаддун ва анъанаҳои бостонӣ. ҳунари мусиқӣ асоси қавибунёди сарвати маънавии тоҷикон аст. дар эҷодиёти анъанавии мусиқавии тоҷикон чунин жанрҳои пешоҳанги анъанаҳои даҳонакӣ ба мисли шашмақом ва фалак вуҷуд доранд, ки онҳоро хориқаи инъикоскунандаи тафаккури мусиқавии халқ метавон номид. ششمخام. وقتی که ششمخام میگیم ملتی فرهنگ دوست و فرهنگ کاری تاجیک پیش نظر میبیاید. مثلا اگر ما ایتالیا گوییم اپرا پیش نظر میبیاید، انگلیسی گوییم بالت پیش نظر میبیاید. قدیمترین صنعتی ششمخامی تاجیک است که از همه حضرت آدم سر شده این آمده ایستاده است. من بارها گفتم، معذرت میخواهم که قرآن کلام الله باشد، ششمخام آهنگ الله است. шашмақом дар ҳақиқат қуллаи ҳунари классикии касбии мусиқавии тоҷикони водинишин аст. мо онро дар чунин шакле шинохтаем, ки он дар поёни асри 18 дар Бухоро, ки дар он замон маркази тамаддуни тоҷикон буд, ташаккул ёфта буд. این بسیار از قدیم آمده است. بزرگی ملت بینید که اون وقت مثلا نات نبود، از دل به دل یا که از سینه به سینه میگن در برادرای افغان. ما از دل به دل همین استادای بزرگ از باربد سر کرده، حضرت رودکی سر کرده، بسیار استادای بزرگ مثلا آمده اصلی مثلا 19-20 گریم حاجی عبدالعزیز صادق خان حافظ دام الله حلیم. من اینجا آمده تاجیکستان عزیز ما از بابا خلک فیض الله شاه نظرک صاحب فضلالدین شاهب، اینها من همین ششمخام اصل همین 18-19-20 با آمده جای خودش مقامی خودش یافت. یعنی که ناتبم شد، هم در دل مردم جا شده بود و امروز تمام این هم دولتی شد هم خلقی شد و جوانها بسیار حاضر ذوق پیدا کردند برای آموختن ششمخام. هرگز نخلیدم با کفی پای تو خاره، шашмақом шабакаи муҳташами шаклан ташкилёфтаест, ки бо қоидаву қонунҳои мустаҳкам асос гирифтааст. он маҳсули фаъолияти муштараки наслҳои зиёди мутрибани касбӣ، олимон ва шуъарост.
شب تا به سحر خفته به خلوت گهی نوزیر بخوابید دیده بیدار چی دانی البته هر یک ژانر به خود نازکی دارد به خود قیندی دارد اما فکر میکنم شش مقام مشکل تر است یعنی در درون وی بسیار چیزایی هست ضرباشان فرق میکند نه چه گویم از سرخط میان خط اوج بعد فروورد میشود بسیار مشکل است یعنی تا آدم رو نخواند درک نکند نمیفهمد یک دنیای دیگر دارد. دیگر قانون نیش قد صاف میکردم مریض را بی دیگر قانون نیش قد ساز میکردم. اصطلاح مقام با علم همچون مقامی انگشتان در روی پرده اسباب موسیقوی وارد گشته است. شش مقام یعنی شش مقام، شبکه شش ساز اساسی، بزرگ یا خود بزرگ، راست، نوا، دوگاه، سهگاه و ایراق است که برای گذریش از یک به دیگر مدولیت توسط مقام‌های علاوگی که بیشتر از 20 عددن استفاده کرده می شود. شش مقام شبکه است عبارت از 256 اثر. من از جامی شما گردم نازنینم من از جامی شما گردم. شش مقام این ژانری کسبی می باشد. این فقط سراییدن و نواختن نیست. شش مقام این علم هست. وقتی که شما شش مقام رو میخواهید با یگان سخنی دلخواه خودتان سراییده باشید یعنی باید شما دانید که در همون سرود باید چی وزن شعر لازم است. این رو هم دانستنده کار ما علم عروض آموختیم. اساسهای مقام میگون اساسهای مقام آموختیم یعنی پرده نمودها کدام مقام از کدام نمود از کدام پرده سر میشه و با دیاپازون خودی حافظ یعنی اوجای کلان دارد مثلا ما وای رو خوانیم نخوانیم اینا همش باید از همین اساسهای مقام عبارت است. شش مقام وقتش عموما برای تنبور پرده تنبور به آفریده شدگی و همین استادای بزرگ سال از سال عصرهای عصر یافته همین عصرهای 18 19 به جابجا کرده پرده به برای این مقامش یافت. شش مقام حاضر من شش مقام بزرگ میگن بزرگ راست نوا دوگاه سهگاه ایراق و همین انسمبل شش مقام خوانان نوری خوجند این سال خدا خواهد 15 سالگی انسمبل ما میشد. ما همین شش مقام خدا خواهد درخت شناندن ما میوهش خوردیم اکنون ما هم حرکت کنیم درخت شنانیم که آینده ها میوهش خورند. ما همین شش مقام آوردن استادای بزرگ برای ما هم حرکت میکنیم که برای آینده ها همین شش مقام 365 سرود و موسیقی خدا خواهد از خدا ما میراث مانیم که آینده ها به این باز رود.
воситаи классикии шашмақом дар асри 16 аз 2 танбур, 2 тор, ғиҷак, доира ва 2 сароянда иборат буд ки то имрӯз чунин ҳайат маълум аст. ҳамин шашмақоми мо ҳамин хел тарбия мекунад ки яъне масалан худо якта, осмон якта, замин якта, инсон якта. фақат забонҳо дига, якдигарамо пӯстамо дига, лекин ҳамин шашмақом ҳамин мои тарбия мекунад ки тамоми дунё худи дӯст шавед. чӣ тавре ки маълум аст, ғайр аз мақом жанри аз ҳама бештар омӯхта шуда ва алҳол дар сифати касбӣ эътироф гашта, дар мусиқии тоҷикӣ як қатор жанрҳое вуҷуд доранд ки амалан омӯхта нашудаанд ва аз ин рӯ бо шаклҳои касбӣ ё фолклори эҷодиёт қобили мутобиқат нестанд. аз миёни онҳо шакли маълумтарин ва арзишмандтарин фалак мебошад ки дар он нишонаҳои касбият баръало зоҳир мегарданд. دلم خواهد روم بر کوی مادر وجودم پر شود از بوی مادر آه مادر جان مادر تمام روی دنیا را بگشتم ندیدم روی خوشه از بوی مادر آه مادر جان مادر میگم که این فلک ای دوست بیا که راز ما از فلک است. این راز نیاز ما همه از فلک است. قرآن اگر داد خداوند باشد، قرآن نماز ما همه از فلک است. یعنی که فلک این چیزش که راز دل نیاز خودت و سوز و فراق خودت و یعنی تنهایی و غریبی و تاقگی و یعنی فرزند جدایی یا که به طرف های غریبی میره سوز و فراق میکنی وطن به یادت میزنه و همه هر شاخه همه در همه دل وجود آدم جا میگیره. هر که خیلی که اما راز دل خودشه همین نگه و صدا ای همه وجود آدم میبرویه میشوه فلک. هی ای قول در راز جفتی گاوی پیشه گورو نبدست تا کی کنم من
اگر بیا بخمنی در وشایه фалак падидаи нодири тамаддуни мусиқавии тоҷикон аст. он ба эҷодиёти тоҷикони кӯҳистон тааллуқ дорад. фалак ҳамчун падидаи мусиқии суннатӣ асрҳои аср дар шароити анъанаҳои эҷодиёти даҳонакӣ вуҷуд дошт. جدا کرد فلک گفتم بیروم پیشی فلک گیریه کنم گفتا کی به شاهم گدا کرد فلکی آدم وقتی که همی یک چیز گفتنی می شود یکان راز چیز گفتنی می شود اگر زیخم باشی همو با همو فلک دود دل تمی براری یک سبک می شود یا که شکرانه کردن به خداوند تدای نه خانه آباد داده سال فراوان تمام چیز هسته با شکرگزاری میکنی گویا که با خداوند گپ میزنی خیلی که یک رفیق هم میبینی یک گپ در دلت موندگی هم خیلی اگر همون گپ نگوی خیلی هیچ دم تاد نمیشه همون رفیق همون گپ هم میگوی یکی سبک میشه هم مجلسی ما دیگر امروز به بوستان ماند ای عیش خلوت به تماشای گلیستان ماند همه حلال است کسی را که بود خانه به هیچ خاصه از دستی حریفی که بر رضوان ماند همه حلال است کسی را که بود خانه به هیچ خاص از دستی حریفی که بر رضوان ماند فلک خودش این یک معنی اون را دارد که به فلک راز گفتن یعنی به پروردگار راز گفتن آن درد دلی که یا که از خدا یگان طلب کردن یا که در باره معشوقه باشه یا که در باره مادر در باره اون چیزی که درد دلی که در دل انسان خفته است امو را با واسطه فلک یعنی با بیرون میبرارد مکام ماست اما را چه غم است های افلاک غلامه ماست مورا چه غم است намуди помирии ин жанр бештар ба маросими ҷаноза мансуб аст. дар замони мо фалак дар таҷрибаи мусиқавии помир дар ду маънӣ шинохта мешавад. дар маънии васеъ ҳамаи он сафтҳое ки бадоҳатан иҷро мешаванд, вазни муайяне надоранд, озодона ва дар регистри баланд иҷро мешаванд, ки он рамзи муроҷиати ночорона ба афлокро дорад. дар маънии маҳдуд он як жанри мушаххасест, ки вазифаи аслии суннатиро дорост.
ای غنچه ماست و ما را چه غم است. فلک خودش طرزی اوضاع داره آخه خیلی بفورت همون خیلی میخونیش هم چند قدر که درد دل داره چقدر که نوله داری باید هم امون را با واسطه مثال خان گفتن با واسطه همون سرود خوندن باید همون درد ببروره بعد همون نوله ها همون پیدا میشوه مثال این آوازی که ما خوندم من مثال درد دل دارم با واسطه درد دل ما را بروردم مثال الله یا همین ما با درد قطعی میخونم که همون درد دل ما های مثال همون خیلی اوضاع داره. намуди кулобии фалак аз фалаки помирӣ бо он фарқ мекунад ки дар оғоз аз маросимҳо ҷудо буд. ду намуди фалаки кулобӣ вуҷуд дорад: фалаки даштӣ ва фалаки роғӣ. آیی گل چی گل است که در گریبانی منای آیی هر جا بیروم داغی تو بر جانی منای آیی گل چی گل است که در گریبانی منای آیی هر جا بیروم داغی تو بر جانی منای آیی هر جا بیروم و بیروان پیش آیده آیی اینا بیروان دیده گریانی منای آیی هر جا بیروم و بیروان پیش آیده آیی اینا بیروان دیده گریانی منای. بعضا فلک را به ها میدین که فلکی میگن خوب راغی و فلکی دشتی. من با این حدس زنی آنها که فلکی راغی میگن که راغ یک دهه‌ای هست که مثلا در تاجیکستان و هم در افغانستان گویا که از این دهه برآمده است فلک راغی که این به حقیقت نزدیک نیست البته ولی وقتی که ما یک اندیشه میکنیم میبینیم که کشور هندوستان که در اونجا خیلی از زمان بسیار باستان موسیقی رواج داشته بود یکی از موسیقی های برجسته آنها راک و راگنی ها می باشد. راگ خوانی و راگنی خوانی که از گلو صدا می دهد فلک هم همین فلک راغی همون راکی است راگنی هایی هست که به صورتی که در هندوستان می گوید. اصول راگ خوانی و راگنی خوانی خیلی مشهور است یعنی از گلو سرود توانستن نه همه از گلو می توانند بسرایند سرود. وقتی که انسمبل مشهوری چهارگانه بیتلزی انگلستان وقتی که آنها راک میخوانند راکن رول میخوانند همین پیدایش راکن رول از همون راک هندی می باشد. ای خواهم کی نمی برد ای خواهد بینمه ای در کرتنمه غنجد تنی مسکینمه رنگک تا برانگیزه فرانزر بینم худи ислоҳи фалак аслан арабист. он як намуди эҷодиёти форсизабонон буда эҳтимолан дар асрҳои 8-9 дар протсесси арабизатсияи забонамон номи кунунии худро гирифтааст ва маънии аслии он осмон буда маънии маҷозиаш қисмат тақдир аст. ای کافر کینمه کفت دلی سنگینمه فلک دشتی زدن برابر در کوه همین فلک میره میزنه و صدا را گردونده میتد در همینجا میشوه جواب گردونک میگن یعنی همونجا ای خواهی فلک دشتی یعنی همین هستی جان
مکمل نشیده جان سرشته عمر به دست مادر میشیده مادر میرشته تناب عمرم میداده جان دوران گذشتگیم که از سر میشیده در محبت لولایی خون بست فرزندی من است هر کی دو در جگر دورت جگر بندی من است نی سرم از درد خود қабл аз ҳама бояд тазаккур дод ки фалак чунин шаклҳо дорад як қисма мудаввар як овоза асбобӣ ва овозию асбобӣ бо жанри фалак ҷаҳонбинии муайяни тоҷикони кӯҳистон алоқаманд буда он тафаккури мусиқавии кӯҳистонiyonро инъикос менамояд در حقیقت دشمنی من بند پیوندی من است آمددگر мусиқӣ аз замонҳои қадимтарин қисми ҷудонопазири ҳаёти аҷдодони мо буд он аз рӯзи нахуст то лаҳзаҳои вопасин мунису ҳамдами инсон буд феълан ҳеҷ як маросим бидуни сафту суруд баргузор намегашт яке аз чунин жанрҳои халқии сурудхонӣ ки дар шимоли тоҷикистон боқӣ мондааст нақшхонӣ ном дорад мо исфарагиҳо аслан ҳамин тарз мехонем абдураҳмони ҷоми аз халқ вақте ки мехон гирифта қолаба дар ордиги моба ин ҷиҳати тарбиявӣ дорад барои он ки бояд ки ҳамин нақшхонӣ ки тӯи сар шавад агар тӯи тоҷикӣ сар шавад агар ин нақш ҷиҳати тарбиявӣ дорад барои оянда келину домод хушбахт буданашон зиндагии хуб гузарониданашон фарзандои солим диданашон ҳамин нақш хеле хизмати калон мекунад суруда аслан лалича ки хонда мешавад сарнақш мегӯем мо сарнақш ин калимаи тоҷикӣ сарнақш ҷои баланди овози баланд ки хонда нашакавад ҳар кас сарнақшро наметавонад барои лалича барое ки овоза як равона мекунад ки барои ба халқ расиданаш даврои пешохи микрофон набуда ки ин лалича роли микрофонам қилиб ки иҷро мекунад баъд ин нақша фақат мардҳо мехонанд
خدا گویم و دویم زی رسول یک نامی محمدش به عالم مشهور از بی صبری کسی به جای نرسید ای تا به یارم یارم منم دل خسته زارت منم از ما چرا رنجی دهی ما را قلم در کرده با مرور زمان تکنیکا ها ترقی کرده نقشخوانی قریب از بین رفتگی بود حاضر با رونق یافتاست بچه های ما یاد گرفتن بچه ها الکش حق پیدا کرد کدام خانه که توی میشود آمده التماس میکنه یک بار خوانده تیتام این الکه با رس شد چون این چیزهای نقش تویانه اسفری ما از قدیم آمدگی از استادا و شاگردها ما هم از استادا یاد گرفتگی با احیا شده تویها با همین تویهای حقیقی تاجیکی تویهای رمزی تاجیکی کتیش ساز حاضر بسیار آدم ها همین تویشون به همین نقش میگذارن هم با معقول همین چیز چون که این ریشه قدیم ریشه چقوری سنتی تاجیکی شد مدتی که بخت نسازد مدد مرا افغان در روزگار با فکری بد مرا در سینه نیست کینه زغالی اسد مرا غمگین نیمی که خلق شمارند بد مرا نزدیک می کند با خدا دست رد مرا خصوصیت به خود خاص موسیقی توجیکی رنگارنگی فوق‌العاده، مرکبی، زیبایی و نزاکت ضرب هاست. اسلوب و طرز و طریق اجرایش و ضرب منطقه های کوهستانی از جهت صدادهی از وادی های قسم شمالی تاجیکستان فرق زیاده دارد. زمین سور شد بلند امشب زمانی ترانه منصور شد بلند در منطقه بلندکوهترین تاجیکستان در پامیر از قدیم الایام تویها هرگز بدافسوز نمیگذاشتند. چندان که زد با فرق حوادث لگد مرایی شد مدده که بخت نسازد مدد مرا ای افغان در روزگاره با فکری ابد مرا در ما این را دافسوز میگویند. از قدیم از نیاگان بابای ما و ما میراث مانده است. ما این را تاوز را نآوردیم. اصلا این سرود اویا ما در برخشان در توی ها میخوانیم. توی که میشدن وقتای پیش همین ای بیگهی سر میشد تا ساریانه تا صبح دم میخوانن. انا یک تا همین خانه دیت پامیرم جو یک تا این طرف و یک تا این طرف مسابقه بعد میشه که زورتر رو میگن تکرار شهر نیست فقط همین به تکرار کروش تو ساری اینا یک طرف میخوانه ما تا صبح بعد که غالب میبرد با باید چی میکردن مکافات میدادن گونچه
همین دوره باز بعد از آن سرود یکمش 5 حرفه سر میشد. بعد میبود 4 حرفه، میبود 2 حرفه، بعد یک بیته. همین خیلی یک بیته خیلی تمام میشد. یکم بستر میگیریم و بعد سرود دوم با نیم تونه میبرداریم، سیوم با نیم تونه، چهارم با نیم تونه، پنجم نیم تونه میرسد. همین خیلی کردن زینه به زینه بود روید قله خود با رسد بودم آنجا. گل خنده یاری نازنینم میباد بوی خوشی زلفی. رقص‌های توجیکی از روی شکل، حرکت، نازکی بدن و صفارویی بسا گوناگونند. تصویر ریتمیکی رقص‌ها را اساساً حرکت پای‌ها ایفاده می‌کنند. پشتی بنازی آستینم میباد. نقش اساسی و مرکزی را در رقص‌های توجیکی حرکت دست‌ها تشکیل داده. توسط آن مضمون و محتوای رقص و خاراکتر آن پیشنهاد کرده می شود. مثال روشن و نوتکرار آن را رقص آستین تشکیل می دهد که در وادی زرافشان باقی مانده است. چشمانی آهو داری، نگاهی جادو داری. چشمانی آهو داری، نگاهی جادو داری. مردم در انتظارت، رحمی به من نداری. مردم در انتظارت، رحمی به من نداری. پیش از همه شرم. در دور قدیمه باباهای و بیبیها هم وقت میگفتند که رقص مستچوی زرافشانی که آستین دارد باید همین آستینو همون شرم و روی دختره باید پنهان میکردن. نمیگویند که دست تمام بماندی، نکی میگوید آستین تا به کیفتم رساندی. آی دختره که اومدن آتش صدقم. آی آستینی در آستا دامن آتش صدقم. آی راه میگردی چو برگ گل میلرزی. آی آن روی سفیدی گل نما تصدقم. در فیلم مذکور ما تنها دایر به یک قسم موسیقی عالمشمول ملت تاجیک توجه نمودیم که میراث غیر مادی آن امروز باید مورد آموزش و تحقیقات وسیع قرار یابد.